کریسوں انہاں دی محبت کوں۔ ظاہر پیر اچ بہت سوہنا استقبال ساڈے مہماناں دا کیتے نے۔ میں اپنی قوم واسطے، روہی تھل دامان اساڈا، اوچ دیرہ ملتان اساڈا۔ روہی تھل دامان اساڈا، اوچ دیرہ ملتان اساڈا، صرف بہاول پور نہیں منگدے، سارا سرائیکستان اساڈا۔ میری سوچ سرائیکی صوبہ ہے، میری سوچ سرائیکی صوبہ ہے، میرا خیال سرائیکستان تلک۔ میری سوچ سرائیکی ہے، میرا خیال سرائیکستان تلک۔ بھاویں مر ویسوں، بھائیوال سرائیکستان تلک۔ سوچ سرائیکی صوبہ ہے، میرا خیال سرائیکستان تلک۔ ہن نہ ہٹسوں، بھاویں مر ویسوں، بھائیوال سرائیکستان تلک۔ ساڈا حق ہے ہن، حق ڈیوو، ساڈا ہے سرائیکستان تلک۔ ماں دھرتی دے سبھے پتر زائر نال سرائیکستان تلک۔ بہاولپور نہ ملتان۔ میں ہک محبت دی گال کیتم، اپنی ماں دھرتی دی گال کیتم۔ میں ہک مزدور شاعر ہاں، جو سناواں ڈکھ سمجھ گھنسیں، سناواں ڈکھ سمجھ گھنسیں، ڈکھاواں بکھ سمجھ گھنسیں۔ سن ڈکھ سمجھ گھنسیں، ڈکھاواں بکھ سمجھ گھنسیں۔ میں غربت دا جو گھنڈ کیتم، ڈکھاواں مکھ سمجھ گھنسیں۔ میں غربت دا جو گھنڈ کیتم، ڈکھاواں مکھ سمجھ گھنسیں۔ میڈے ہتھے تے چہرے کوں گی کھا ہے لکھ سمجھ گھنسیں۔ میڈے ہتھے تے چہرے کوں گی کھا ہے لکھ سمجھ گھنسیں۔ ہیں وسدے شہر دے اندر، ہیں وسدے شہر دے اندر ملے نی سکھ سمجھ گھنسیں۔ میڈے سینے محبت دی چڑنگ پئی دکھ سمجھ گھنسیں۔ اجمل بھائی، میڈے سینے محبت دی چڑنگ پئی دکھ سمجھ گھنسیں۔ نمبردار صاحب، آپ دی نذر، اساں زائر نکھڑ گئے ہیں، اساں زائر نکھڑ گئے ہیں، جیویں جکھ جکھ سمجھ گھنسیں۔ سناواں ڈکھ سمجھ گھنسیں، ڈکھاواں بکھ سمجھ گھنسیں۔ بہت خوب سائیں، بہت خوب سائیں۔ تاں دوستو، ساڈا شاعر ہووے یا ادیب ہووے، ہوندے ٹیلنٹ وچ کوئی کمی کائنی، ہوندی صلاحیت وچ کوئی کمی کائنی۔ جیویں ہن اساں آئے ہیں، جیہڑی سڑک دا حال ہا، پورے وسیب دا ایہو حال ہے۔ جاہ جاہ تے حادثے، جاہ جاہ تے جانیں دا نقصان، بالیں دا نقصان۔ کیا ساڈا وسیب ایں ملک دا حصہ کائنی؟ اساں جیہڑی دھرتی تے، جیہڑی سرائیکی دھرتی تے پاکستان بنیے، کیا اتھاں منصفانہ وسائل دی تقسیم کیوں نہیں تھی سکدی؟ اج ایہہ قافلہ ٹریے صرف ایہو ڈساون واسطے کہ اگر منصفانہ تقسیم ہووے ہا تے اتھوں دے علاقے دا ایہہ حال نہ ہووے ہا۔ میں گزارش کریساں اپنے نوجوان لیڈر سائیں مظہر عباس کات کوں، اوسن تہاڈے نال گالھیں کریسن۔ سائیں مظہر عباس کات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ تمام دوستاں نوں، جگہ کیہڑی سی؟ ظاہر پیر۔ ظاہر پیر دے تمام بزرگاں نوں، جواناں نوں السلام علیکم۔ ایہہ جیہڑے سرائیکی رہنماواں دا، سرائیکی لیڈراں دا، سرائیکی اگواناں دا، سرائیکی قوم دا درد رکھن آلیاں دا، سرائیکی قوم دے حقوق واسطے دن رات جنگ لڑن آلیاں دا قافلہ جیہڑا اج اتھے پہنچیا ہے، اج تریا دیہاڑا ہے متواتر سفر وچ۔ ملتان توں بہاولپور تک کوئی چار پنج مقامات ایسے ہن کہ جتھے اساں ٹائم تے پہنچ ہی نہیں سکے، چھوڑ دتے نے۔ یعنی کہ اتنا جگہ تے استقبال آہی۔ اس توں بعد مڑ کل بہاولپور توں اساں رحیم یار خان تک، رحیم یار خان ساڈی پہنچ آہی 5-6 وجے، اساں راتی تقریباً 10، 11 وجے پہنچے ہاں۔ اتھے وی دو چار جا تے اساں چھوڑ دتے نے پروگرام، معذرت کیتی آہی رانے صاحب ہوری، دھریجہ صاحب ہوری، کہ اساں نہیں پہنچ سکدے۔ لوکاں دا سرائیکی خطے دے جیہڑے مظلوم طبقہ ہے، جنہاں نوں حق نہیں ملدا، جنہاں دے نوجوان ایم اے کر کے، ایم فل، پی ایچ ڈی کر کے، بی اے کر کے، گریجویشن کر کے رلدے ودن، ایم پیاں دے کوٹھیاں تے ونج کے سارا سارا دن انتظار کر کے واپس آ ویندن، ایم پی اے ملدا ہی نہیں۔ او طبقہ جیہڑا ہے، او جا جا تے اتنا پرجوش انہاں استقبال کیتا ہے کہ میں نا انہاں دی دتی ہوئی جوش والی انرجی دی وجہ توں اج اساں اس ٹائم تائیں پرجوش ہو کے اگاں اے قافلہ رواں دواں۔ اے لوگ ساڈے نال ہن۔ ہن مسئلہ گل دا ہے کہ لوگاں تائیں پیغام پہنچاونا۔ ہن اے لیڈر قائدین رانا فراز نون صاحب، سائیں ظہور احمد دھریجہ صاحب ساڈے بزرگ ہن، شاہ نواز مشوری صاحب، انجینئر صاحب، ہور وی جیہڑے ہن پئے کافی سارے، کجھ تھک کے ہٹ گئے، کناں کہ اگوں اساں تہانوں ونج کے مڑ جیہڑا نا استقبال کرساں ہے۔ ملتان دے دوست کجھ ہن، رانا محبوب اختر صاحب ہن، اجالا لنگاہ صاحب ہن، کافی سارے جیہڑے ہن، او ہن اگوں مڑ امسن۔ تے گل ہے کہ اے جیہڑے لوگ، اے اپنے گھر نوں اگ لا کے، اے گڈیاں کوئی انجاں تے نہیں چل ویندیاں۔ ایم پی اے جیہڑے نے، او تاں اتھوں اسمبلی توں ونجن تے آون تے انہاں دا 5000 دا تیل سکدا ہے تے 22,000 روپے دا بل بنا کے دیندے نے۔ غریباں دے ٹیکس چوں تیل ہی لیندے نے، ٹیلی فون دے بل، رہائشاں دے بل، سارا ہر شے لیندے نے۔ تے اے لوگ جیہڑے نے، اے اپنے خون پسینہ لا کے ہر جا تے، اے اساں جو بھنے ودے آں، ایہدا مقصد کیا ہے؟ ایہدا مقصد ہے کہ اساں تخت توں آزادی لوں، اپنا صوبہ الگ بناؤں، جیہڑا ثقافتی بنیاد تے جتھوں تک ساڈا اے 23 اضلاع دا نقشہ ہے، اس تے اساں اے صوبہ لوں تاکہ ساڈی آون والی نسلاں نہ رلن، ساڈی زبان نہ رلے، ساڈی زبان نال سوتلی ماں آلا سلوک نہ ہووے۔ ہن اے پیغام تاں اساں دیندے ویندے آں۔ ہن ہر جا تے، ہر بھینی تے رانا فراز نون تاں نہیں ونج سکدا، سائیں ظہور احمد دھریجہ تاں نہیں ونج سکدا، اس تک کالم لکھ لکھ کے پوری ساڈے جیہے نوجوان تیار کیتے۔ ہن ایتھے آئے آں، ہن اگلے سال تک تساں بندیاں دا حق بندا ہے کہ رانے فراز نون صاحب دا، سائیں ظہور احمد دھریجہ صاحب دا، شاہ نواز مشوری صاحب دا، جنہاں دے مشورے نال اے رابطہ مہم شروع ہوئی ہے، انہاں دا پیغام گھر گھر پہنچاؤ، تاکہ اگلی دفعہ اگر اے کارواں آوے تاں جیویں ایتھے وزیر اعظم دا یا وزیر اعظم یا ایتھوں مقامی دا ایم این اے، ایم پی اے یا کوئی وزیر، جیویں اوہدی پروں عوام بھجدی اے لالچ دے مگر، ساڈے نال لالچ دے مگر نہیں، بلکہ مال جان دی قربانی دیون واسطے انہاں توں 100 گنا زیادہ عوام اگوں نکلے۔ اے تہاڈا حق ہے۔ والسلام۔ شکریہ سائیں جناب مظہر عباس کات صاحب۔ دوستو، اے جیہڑا قافلہ ٹریا ودے سرائیکستان رابطہ مہم دا، او ایندے پورے وسیب وچوں نمائندگی ہے پئی۔ ڈیرہ اسماعیل خان وچوں ساڈے ہک شاعر سائیں مخمور قلندری صاحب ایں قافلے دا حصہ ہن۔ ایئں ملتان وچوں رانا فراز نون صاحب، ایئں رحیم یار خان وچوں ظہور احمد دھریجہ صاحب، راجن پور وچوں چاند خان دریشک اور جھنگ دی دھرتی وچوں مظہر عباس کات، فاضل پور وچوں انجینئر شاہ نواز مشوری صاحب، لیاقت پور وچوں لالا اقبال بلوچ مسن صاحب، بہاول پور توں، مطلب ہے پورے علاقے دی نمائندگی ہے۔ اور جتھوں جتھوں اساں لنگھدے ویندوں، لوگیں دا بھرپور والہانہ استقبال، ساڈے شاعر، ساڈے ادیب ساڈے نال نال ٹردے ودن، نال نال اپنے وسیب دی گال کریندے ودن۔ اور ایئں ہی ہک اپنے انقلابی شاعر سائیں امرت جوگی کوں میں دعوت دیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈو ڈوہڑے تے ترے مسدس۔ کہ اساں جوگی سوجھلا لبھدے ہوئے کھڑوں سب کجھ رول اندھارے وچ۔ اساں جوگی سوجھلا لبھدے ہوئے کھڑوں سب کجھ رول اندھارے وچ۔ ہر نانگ دی کھڈ اچ ہتھ پاتے، کیتی سچ دی گول اندھارے وچ۔ ہر نانگ دی کھڈ اچ ہتھ پاتے، کیتی سچ دی گول اندھارے وچ۔ بے سمت تھباکیں وات ودوں پئے ڈھاہے کشکول اندھارے وچ۔ ہن گودڑی وچ سائے سجھ امرت، پر رہ گیوں ڈھول اندھارے وچ۔ ہن گودڑی وچ سائے سجھ امرت، پر رہ گیوں ڈھول اندھارے وچ۔ کہ تیڈی سک بھا لاتی پانی کوں، پھل مردے ویندن پانی وچ۔ تیری سک بھا لاتی پانی کوں، پھل مردے ویندن پانی وچ۔ اساں پانی واس مہانے دے، دل ڈردے ویندن پانی وچ۔ ساڈے جذبے لال انگارے بن، ساڈے جذبے لال انگارے بن، ہن ٹھردے ویندن پانی وچ۔ تیکوں سڈ سڈ امرت بڈ گئے ہیں، سڈ تردے ویندن پانی وچ۔ تیکوں سڈ سڈ امرت بڈ گئے ہیں، سڈ تردے ویندن پانی وچ۔ ہک نظم اوندے کجھ مسدس پڑھدا پیاں، مزاحمتی نظم ہے تے علامتی ہے کہ اساں ہیں تسڑی طلب دے تمغے، اساں تاں مونجھیں دے نال رل گئے۔ اساں ہیں تسڑی طلب دے تمغے، اساں تاں مونجھیں دے نال رل گئے۔ پہاڑ پانی دے سر تے چا تے، اساں تاں نم دی مثال رل گئے۔ اساکوں حاتم نہ کوئی ٹکریا، سنا کے اپنا سوال رل گئے۔ جیویں جو کاسہ تے چینا چینا، اونویں فقیریں دا حال رل گئے۔ اساں ہیں تسڑی طلب دے تمغے، اساں تاں مونجھیں دے نال رل گئے۔ پہاڑ پانی دے سر تے چا تے، اساں تاں نم دی مثال رل گئے۔ اساکوں حاتم نہ کوئی ٹکریا، سنا کے اپنا سوال رل گئے۔ جیویں جو کاسہ تے چینا چینا، اونویں فقیریں دا حال رل گئے۔ اساں پیریں دی ضد کوں من گئے، اساکوں ساہی دا پل نہ ٹکریا۔ غمی دے موسم ہزاراں ٹکرے، خوشی دا موسم کوئی ول نہ ٹکریا۔ غمی دے موسم ہزاراں ٹکرے، خوشی دا موسم کوئی ول نہ ٹکریا۔ اور اساں ہیں غم دی حنا وے سانول، کہیں ہتھیلی تے جچ نہ سگیے۔ اساں ہیں غم دی حنا وے سانول، کہیں ہتھیلی تے جچ نہ سگیے۔ اساں ایں ہنج اچ رنگیج گئے ہیں، اساں تاں خود کوں وی پچ نہ سگیے۔ اساں ایں ہنج اچ رنگیج گئے ہیں، اساں تاں خود کوں وی پچ نہ سگیے۔ اساں ملامت دی شام نیلی، تیرے شہر اچ وی رچ نہ سگیے۔ اساں ہیں ساون دا مکدا میلہ، اساں تاں بدرا تے بچ نہ سگیے۔ اساں ہیں ساون دا مکدا میلہ، اساں تاں بدرا تے بچ نہ سگیے۔ جتھاں کہ جیون ہے جرم لگدا، اساں تاں ایجھاں سماج پاتے۔ جتھاں کہ جیون ہے جرم لگدا، اساں تاں ایجھاں سماج پاتے۔ اساں تاں فاقیں دے بادشاہ ہیں، اساں غریبی دا تاج پاتے۔ اور اساں ہیں سیندھیں دا سیدھ سدھا تے نال والیں ولیج گئے ہیں۔ اساں ہیں سیندھیں دا سیدھ سدھا تے نال والیں ولیج گئے ہیں۔ اساں تاں رانی دا روگ ہاسے، سندور وانگیں لہیج گئے ہیں۔ اساں تاں رانی دا روگ ہاسے، سندور وانگیں لہیج گئے ہیں۔ اساں ڈراور دی بھر دی کندھ ہیں، جڈاں دا چھوڑی ڈھہیج گئے ہیں۔ اساں ڈراور دی بھر دی کندھ ہیں، جڈاں دا چھوڑی ڈھہیج گئے ہیں۔ اساں تاں روزی دی ویل بن کے تے اپنے سر توں گھلیج گئے ہیں۔ اساں کہیں دی مسک دے پھل نہیں، جو کھل کے سیجھیں سجیج گئے ہن۔ اساں تاں نیر ہیں مہمان تیڈے، مہمان پیریں دپھیج گئے ہن۔ اور آخری مسدس کہ اساں تاں نیر ہیں، اساں فقیر ہیں، اساں فقیریں کوں ہن بھلا ڈے۔ اساں تاں نیر ہیں، اساں فقیر ہیں، اساں فقیریں کوں ہن بھلا ڈے۔ اساں اندھارے دی آس ہسے، توں اپنے پیریں دے راہ وٹا ڈے۔ اساں تاں قسمت دی قید وچ ہیں، جے تھی سگی تاں سزا ودھا ڈے۔ اساں حشر تئیں مروں نہ جیوں، ساڈے پچھاویں کوں ایں دعا ڈے۔ اساکوں بکھ ہن پوایاں چوڑیاں، اساں تاں دھپ دے چہیتے بن گئے۔ عذاب نسلیں دا چپ اساڈی، عذاب نسلیں دا چپ اساڈی، اساں تاں چپ دے چہیتے بن گئے۔ اور ساکوں خبر ہے اساں فقیراں دے سر توں کتنا عذاب گزرے۔ لبیں اساڈے حشر دی تس ہئی، نظر توں سکھڑا سراب گزرے۔ اساں نہ خاریں توں پیر چاتے، توڑیں جو سر توں گلاب گزرے۔ حیاتی امرت خوشی دا ویلا، حیاتی امرت خوشی دا ویلا، ایویں نظردے جو خواب گزرے۔ توں بھاہ دے گھوڑے اتے سوار ہئی، اساں تاں تیڈا ستم نہ سہاسوں۔ توں بھاہ دے گھوڑے اتے سوار ہئی، اساں تاں تیڈا ستم نہ سہاسوں۔ اساں پہاڑیں تے پئی برف ہے، اساں جے کھرسوں تاں ہتھ نہ آسوں، اساں جے کھرسوں تاں ہتھ نہ آسوں۔ بہت خوب سائیں، بہت خوب۔ دوستو، ڈینا، ڈینا، میں ڈینا۔ جی، جی۔ رکھو، رکھو، میں ڈینا۔ ہاں دوستو، چاہ ہی پیوو تے ذرا توجہ ہی کرو۔ اپنے شاعر دی گال سنو۔ میں کہ بدھا لیو چاہ۔ میں ہن گزارش کریساں سائیں شاہ نواز مشوری صاحب تہاڈے نال کجھ گال کریسن۔ سائیں شاہ نواز مشوری صاحب۔ السلام علیکم گھلیجہ صاحب، thank you, شکریہ۔ تساں ساکوں یاتریں کوں، ہیں رابطہ مہم دی ٹیم کوں آپ کنے مدعو کیتے ہوئے۔ تقریراں تھیندیاں پن۔ اج اساں ایویں حال حوال ونڈیندوں۔ مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گالھیں سندے بیٹھو، گالھیں سمجھی آندیاں پن۔ کوئی اوکھی گالھ کائنی۔ اساں سارے اتھاؤں کر اکٹھے تھیوں، مل ونجوں، ہک بئے نال ڈکھ دے حال ونڈوں۔ میں چاند خاں، عنایت اللہ مشرقی صاحب جام پور کنوں آیوں، کجھ دوست ملتان توں آئن، دھریجہ صاحب ایڈوں، آر پوار دا ڈوہیں گالھیں کروں۔ میں انہیں کوں آن تے حال ڈتے، بیلی مارکا اتھاں کر اے تھئے، کل پرسوں موٹر سائیکل تے بندے اندے پئے ہن، ساڈا جوان ڈو دھیریں کوں چاتی اندا سکول۔ اگوں آئی اے بس، انہیں کوں لتاڑے، ڈوہیں بالیاں مارے گئن، پیو مویا گئے۔ سکول دے بالیاں اتھائیں کر شہید تھیا گئن۔ صرف وجہ کیا ہئی؟ کڈن دے اساں آہدے کھڑوں، ساڈی قاتل روڈ ہے، ہیں روڈ کوں وڈا کرو۔ کجھ دیہاڑے پہلے سیالکوٹ کولوں ساڈے مزدور گئے ودن مزدوری کرن۔ بس آئی اے، اتھوں مزدوریں کوں عید آلی ڈیہاڑ چاتی اندی ہے۔ لوڈر لگے ہوں کوں، اتھائیں کہ 236 بندہ مر گئے۔ وجہ کیا ہئی؟ سڑک ہئی۔ میں ڈسے مارکا ساڈے پاسوں فلڈ اندے، ٹھیک ہے، جیڑھی اساں فصل رہی کھڑے ہوندوں، ہک تاں ہوں فصل کوں تباہ کریندے، جیڑھی رہی کھڑے ہوندوں، ہر سال اندے، او تباہ تھی ویندی ہے۔ اساں ہتھوں ولا پچھوں دے پچھوں کھڑے ہوندوں۔ ایڈے آیوں، مسڑ صاحب کوں ملیوں، مسڑ صاحب آکھے، اچھا، توں اپنے ڈکھیں دی گالھ کریندیں، میڈے ڈکھ تاں سن۔ میڈی روح ہی کھویج گئی۔ ہنے ڈسے جو اے جیڑھا عمارت ہئی اتھاں کر ساڈی سرائیکی ادبی مجلس دی کئی سالیں کنوں، جتھاں کر اساں سرائیکی دی گالھ کریندے ہاسے، اساں جتھاں سرائیکی باہندے ہاسے، اتھاں قبضہ تھی گئی۔ رنوں رل مل تے لیاقت پور آیوں تاں اتھاں کر ہک ٹوری ہئی۔ نواں ہک ایہو ہئی کہ بھئی آ سئیں جیڑھا کجھ ساڈا بچا کھڑا بقایا عین مارکا چڑھ گھن وے۔ سارے رووݨ دا سٹورے ہن، کتھے کھلدے کائنا ہاسے۔ رانا صاحب جیہا پرجوش امید بندہ وی روندا ودا۔ کھلدے روندے روندے اگے دھریجے صاحب نے آکھے، یار روندے رہسو، آؤ جھمر لیندوں، امید دی گالھ کرنوں۔ آؤ اج امید دی گالھ کرنوں۔ جھمر ماریے سے، شاعر ساڈا گالھ کیتی ہے، ساڈے مقرر نے اپنا گالھ اتھاں کر الائے، اتھاں کر شعلہ بیانی تھئی ہے، امید دی نویں گالھ تھئی ہے۔ فیصلہ کیتے سے، ساکوں برباد کون پیا کریندے؟ ساکوں کھاندا کون پئے؟ ساکوں تباہ کون کیتی ویندے؟ او تساں ڈسو کون پیا کریندے؟ کون پیا کریندے؟ تساں ڈسو۔ تخت لاہور پیا کریندے، تخت پشور پیا کریندے، گودا پیا کریندے، چودھری پیا کریندے، ہر وڈا بندہ جیڑھا، او ساڈا دشمن ہے۔ اچھا، او تاں دشمن ہے ہے، اساں ہک بئے دے دشمن کائن سے؟ اساں کیا ہک بئے دے دشمن کائن سے؟ اساں کئی ہک بئے دی گالھ سندے کھڑوں؟ کیا اساں ہک بئے واسطے کتھے اکٹھے تھیندے پیوں؟ صرف گودے دا ڈر ہے۔ ٹھیک ہے، اساں اتھاں میں 50 بندہ، 100 بندہ اکٹھا کریساں، شام دا گودا آکھسے، اچھا سئیں، میں مثال پیا ڈینداں، گھلیجہ صاحب، 100 بندہ اکٹھا کیتا پیا میں، تیکوں سیاست دا شوق ہے؟ اگر گھلیجہ صاحب کونسلر ہے تے بئے صاحب، بابا اپنی ٹکٹ آپ گولیں۔ گھلیجہ صاحب کوں پتہ ہے بھئی جیڑھے میں گلی بنواونی ہے، نالی بنواونی ہے، بندے چھڑواونے۔ اے ساڈی ریاست نے ساکوں اتنے مسئلے وچ الجھا ڈتے جو اساڈی جیڑھی اصل مسائل ہن، ہوں پاسے اساں سوچ نہیں سے سکدے۔ اساں بال چھڑواون ویندوں، اساں ویندوں ہوں گودے کنے سولنگ دی 50 فٹ ڈیندے سولنگ گودا۔ ٹھیک ہے، 200 بندہ آہدے اکٹھا کرو، میکوں چاہ پلاؤ۔ ہن اے سارے دے جیڑھا بندہ ہیندے واسطے بندے اکٹھے کریندے، ہوندا خرچہ گنڑو تے ہوں سولنگ دا خرچہ گنڑو، او زیادہ تھیندے۔ صرف گودے، اساں خوش کیڑھی گالھ توں، گودے میکوں سی 50 فٹ the road ڈتی ہئی۔ میڈا میٹر پٹیا پیا تے گودے جو فون کیتے، ڈوجھے دیہاڑے میڈا میٹر لگ گئے۔ حالانکہ گودے دا بندہ بیا کھڑا ہوندے، اوہدے میٹر پٹیسے تے میڈو اوسے۔ تخت لاہور وی ساڈے واسطے گودیں دا وی گودا ہے، او گودیں دا وی گودا ہے۔ اے او لوگ ہن جیڑھے کہیں دور دے وچ، تساں انہاں دی تاریخ پڑھ گھنو، مغل ہن، پہلے پہلے میں زیادہ پرے نہیں ویندا، عرب ہن تے عربیں دے نال ہن۔ آکھے نے سوہنا مدنی تے مثالاں ڈتے نے، سوہنا مدنی تاں ہے ہے نا، ٹھیک ہے۔ جیڑھے ویلے ایڈوں پٹھان آئے، ہنے آکھے مڑی او تاں ہن کہ نا، اصل جیڑھا مسلمان آ، ایہو اے ساکوں اے آن تے بچائے۔ جیڑھے ویلے ترک آئے تے اے ترکیں دے نال تھی گئے۔ جیڑھے ویلے رنجیت سنگھ آئے تے رنجیت سنگھ دے نال وی سب توں زیادہ ایہے گودے ہن۔ ہک بندہ وی کائنی جیڑھا رنجیت، تساں دی حکومت ساری ڈیکھ گھنو۔ اے بہاول پور دا جیڑھا عباسی سردار آ، ٹھیک ہے نا، اے رنجیت سنگھ نال کھڑا ہا۔ ایڈوں ڈی جی خان دے میڈے سارے سردار، سوائے ہک ڈو دے چھوڑ تے، سارے دے سارے رنجیت سنگھ دے نال ہن پئے۔ جیڑھے ویلے انگریز آئے، ٹپا مارے نے، 5 منٹ نہیں لگے۔ سارے سارے انگریز نال لگے گئے۔ اتھاں ڈھیر سارے لوک تاریخ جاندے ہوسن۔ 1947 دے وچ ہوں کنوں 3-4 مہینے پہلے تک اے سارے دے سارے گودے جیہڑے ہن نا، اے ہک بی پارٹی، مطلب ہے، او پاکستان دے خلاف اے سارے گودے اڈی کھڑے ہن۔ جیہڑے کوڑ لیندے نا، اصل مسلم لیگی ہوں، اے 3 مہینے پہلے دے مسلم لیگی ہن وے۔ ہنیں کولوں قسم چواؤ، ہنیں جو کوئی پہلے دا مسلم لیگی ہووے تاں۔ 3 مہینے چ گودے کٹھا تھی تے ہنیں آ کے آہا سی، کیا اساکوں اوویں دے اوویں مراعات ملسن؟ انہیں کوں یقین ڈیوایا کہ تہاڈا مراعات اوہے ہن۔ گودے ٹپے مار تے ایڈے وت گودے تخت لاہور دے نال۔ دوستو، تخت لاہور ساڈا دشمن، تخت پشور ساڈا دشمن۔ ہن دا مسئلہ اساں عوام ہوں، او ساکوں بھڑویندے مختلف ناویں تے، مختلف گالھیں دے اتے۔ کہیں ویلے ساکوں مطلب ہے آکھ ڈیسے، تساں جنوبی پنجاب نہ رکھو کھلوتے۔ تخت لاہور، تخت پشور۔ دوہیں چور، دوہیں چور۔ تخت لاہور، تخت پشور۔ دوہیں چور، دوہیں چور۔ کجھ سیانے آکھن پئے ویندن، یار جنوبی پنجاب دا ناں رکھ گھندو تاں کوئی مسئلہ نہیں، ناں تبدیل کر گھنسوں۔ اچھا بھئی، تہاڈی گالھ سوہنی، رکھ گھنو جنوبی پنجاب دا ناں۔ 5 سال تھی گن، اوہو تاں ناں نہیں ڈتا۔ مطلب اے کوڑ لائے نے نا ساکوں۔ بئے سیانے آ ویندن، آہدن سی بہاولپور صوبہ ہے جیہڑا نا، او علیحدہ بنیندوں، تے جیہڑا ملتان صوبہ ہے، او علیحدہ بنیندوں۔ ساکوں سمجھ تاں اتنی نہیں آندی کیویں بن سکدن، باقی قوماں کیویں تسلیم کرسن۔ ہن گالھ وچ ویندے کہن تے، پر تساں بنایا تے ہے، بنائی ہے کشے، تساں ولا الزام ڈیندو ساڈے اتے۔ بھراوو، اے کوڑ کیتی چلیسو؟ روزانہ آپس دے چھوٹے چھوٹے مسئلے کوں چھوڑو، گلی نالی کوں چھوڑو، جے تک اپنے واسطے نہ اٹھسو، نہ رانا فراز صاحب واسطے تساں اٹھو، نہ گھلیجہ صاحب واسطے اٹھو، نہ دھریجہ صاحب واسطے اٹھو، نہ مخمور سئیں واسطے، نہ مظہر قاض سئیں واسطے، نہ اقبال سئیں واسطے، نہ مخفی سئیں واسطے، اپنے واسطے کیتی اٹھ گالھ کر سکدو؟ کہیں دی گالھ نہ کرو، کوئی نہ چھوڑ دیو۔ سردار میڈا محترم ہے، میڈے واسطے قابل عزت ہے، ساڈی کہیں نال دشمنی دا کائنی نا۔ جیلے میکوں میرے روٹی دے واسطے میرا دشمن کائنی، او تے میرا سجن ہے پیا نا۔ جیلے میری روٹی دا دشمن ہوسے، میرے رزق دا دشمن ہوسے، ٹھیک ہے، اونجھے ویلے تاں سب توں وڈا دشمن ہوئے، پیو پتر کوں اونجھے ویلے تک ایہو نہیں کریندا۔ میرا بھرا، حال حوال کروں، گالھیں کروں ہک بئے نال۔ تساں ایمان نال اپنے ونج تے اپنے نال گالھ کر ڈکھائے۔ اگر تاں اساں آہدے ودوں کوڑ، تاں جیویں کریندے ودو، ٹھیک کریندے ودو۔ اگر تاں ساڈا گالھیں دل کوں لگدا پن، تاں چوک چوراہے تے جتھاں بہو، ماچے تے بہو، کرسی تے بہو، ہوٹل وچ بہو، ایہا گالھ لوکیں نال کر تے ڈیکھو، کیا جیلے ساڈا صوبہ ہوسے، کیا اے گودے سرداریں کولوں اساں مضبوط تھی ویسوں کائنا؟ بڑی مہربانی سی، thank you very much. اچھا، اساں اپنا مشرقی صاحب، لمبا کر۔ مشرقی صاحب، اجرک۔ جی ہاں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین سئیں رانا فراز نون صاحب صوبائی نائب صدر سئیں نعیم ایاز گھلیجہ صاحب کوں اجرک پویندے پئے۔ پیر عبدالمنان۔ سئیں، آپ ویسے تاں سرائیکی ہن تے سرائیکی نال ڈاڈھا پیار کریندن، شاعری دے حوالے نال سارے شعراء دی بے حد قدر کریندن۔ ماشاءاللہ۔ انہاں سارے شعراء ہن۔ اج ولا باقاعدہ سرائیکی ایس ڈی پی جماعت شمولیت کریندے پئے۔ مبارک۔ پورا اعلان کریندے پئے۔ اساڈے علاقے دی سیاسی، سماجی، مذہبی شخصیت ہیں سئیں، قبلہ پیر عبدالمنان نمبردار صاحب سئیں، ماشاءاللہ سئیں۔ اج سرائیکی دی پگ ہی رکھیج گئی ہے سئیں۔ انہاں دے عہدے دا اعلان مر سئیں دے مشورے۔ جی ہاں، جی ہاں۔ جی۔ اچھا۔ ہاں جی۔ ویسے ساڈا علماء مشائخ ونگ وی ہے۔ بس ایہہ ہوندے وچ انہاں کوں عہدہ ڈیسوں سئیں، پیر سئیں کوں۔ جاری رکھو۔ ہاں، دوستو، شاہنواز مشوری صاحب جیہڑی گالھ کریندے پئے ہن، او ایہا گالھ ہئی کہ اپنی نگری آپ وسا توں، خواجہ صاحب آکھیا نا سئیں، اپنی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھانے۔ تے مشوری صاحب وی ایہا گالھ کریندے پئے ہن کہ اپنی نگری آپ وسا توں، پٹ لاہوری تھانے۔ ہن اپنی نگری آپ وساؤ۔ میں ہن گزارش کریساں، سئیں خادم حسین مخفی صاحب اوسن، اپنی شاعری سنیسن۔ سئیں خادم حسین مخفی صاحب۔ چارجر ہے؟ عینک، عینک ڈے بھائی، عینک۔ اچھا، گلیجہ صاحب۔ اور اچھا۔ چینل ویہدے پئے جھوک۔ اچھا۔ اے پورے سرائیکی خطے اتھوں کھڑے، میرے نال کھڑے، پکڑ، میں پکڑ، ہاں۔ اے جھوک دے چینل نوں جیہڑا نا تساں سارے دوستاں سبسکرائب وی کرنا ہے، اس تے کمنٹس وی کرنے ہن، لائک we کرنا تے شیئر وی کرنا، تاکہ پورے سرائیکی خطے دے جیہڑے ملتان دے یا اور دے ایکٹیویٹی، اس توں آگاہ رہو تساں۔ انشاءاللہ۔ اے نوجوان دا خصوصاً لازمی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے صاحباناں کوں، اگواناں کوں، اپنے رہنماواں کوں خادم حسین مخفی دا سلام تھیوے۔ میں نوجواناں واسطے کوئی پیغام پیش کریندا پیاں۔ اٹھی بچڑا سرائیکی ہن، پرے غفلت دی سٹ مستی۔ اٹھی بچڑا سرائیکی ہن، پرے غفلت دی سٹ مستی۔ نہ کھاون ڈے کہیں غاصب کوں حق اپنا زبردستی۔ سدا جگ تے پیا جیویں، دعا ہے ہک دا لکھ تھیویں۔ سدا جگ تے پیا جیویں، دعا ہے ہک دا لکھ تھیویں۔ ہے ساڈیاں تاں امیداں دی، ہے ساڈیاں تاں امیداں دی کرن پہلی تیڈی ہستی۔ ہے ساڈیاں تاں امیداں دی کرن پہلی تیڈی ہستی۔ توں کہیں ظالم کنوں نہ ڈر، توں یکجا قوم اپنی کر۔ توں کہیں ظالم کنوں نہ ڈر، توں ہک جا قوم اپنی کر۔ تے کر تبدیل ہے یکسر جو حالت قوم دی خستی۔ تے کر تبدیل ہے یکسر جو حالت قوم دی خستی۔ تیڈے بانہہ بیلی ہر جا تے، جی فرمیندے پئے ہن سائیں ہوری، جو ہر جگہ تے استقبال پئے تھیندن، او ڈکھ جو ہن، گالھ جو ہکا ہے، ہر کہیں دے مفاد دی گالھ ہے۔ تیڈے بانہہ بیلی ہر جا تے، وچھائی بیٹھن اکھیں راہ تے۔ تیڈے بانہہ بیلی ہر جا تے، وچھائی بیٹھن اکھیں راہ تے۔ تیڈے بانہہ بیلیاں توں خالی نہ ہے کوئی گھر نہ کوئی وستی۔ اٹھی بچڑا سرائیکی ہن، پرے غفلت دی سٹ مستی۔ نہ کھاون ڈے کہیں غاصب کوں حق اپنا زبردستی۔ اور شعر قابل توجہ رانا صاحب، رکھی رب تے بھروسہ جل، رکھی رب تے بھروسہ جل، نہ رک رستے دے وچ بالکل۔ نظر منزل تے رکھ ہر دم، بلندی ہووے یا پستی۔ اور حضور والا دھریجہ صاحب، تیکوں پنج ہارنے پوسن، تیکوں پنج ہارنے پوسن، تیکوں سر وارنے پوسن۔ تیکوں پنج ہارنے پوسن، تیکوں سر وارنے پوسن، آزادی کرنے پوسن، تیکوں سر وارنے پوسن۔ قوم کہیں کوں وی ملی کینی سستی۔ توں مخفی حق کیتے جنگ، توں مخفی حق کیتے جنگ کر، انہاں دیاں زندگیاں تنگ کر۔ جیہڑے بالاں دا رزق کھسیندے پئین، جیہڑا ساڈے روزی تے، توں حق کیتے جنگ کر، انہاں دیاں زندگیاں تنگ کر۔ پچھے صوبہ اے خود ڈیسن، تھی جڈن مستی۔ پچھے صوبہ اے خود نکل ویسی جڈن مستی۔ اٹھی بچڑا سرائیکی ہن، پرے غفلت دی سٹ مستی۔ نہ کھاون ڈے کہیں غاصب کوں حق اپنا زبردستی۔ مہربانی سر۔ اللہ حافظ۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ لاہور۔ آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ گھنسوں۔ آزادی۔ پشور توں گھنسوں۔ آزادی۔ تیری شان، میری شان۔ سرائیکستان، تیری شان، میری شان۔ سرائیکستان، سرائیکستان۔ نعرۂ سرائیکی۔ جیویں جو کات صاحب آکھیے، جھوک ٹی وی، رضوان قلندری، انہیں واسطے ہک کلیپنگ کریسو، تاڑی مریسو چا۔ ہیں ساڈے درمیان ہیں وقت ڈو مہان ہستیاں بیٹھن۔ ہیں سرائیکی تحریک شروع تھئی ہے، انہیں دا پندھ برابر برابر ٹریے۔ ہک دا ناں ملک اجمل مسن اور ڈوجھے مہان شخص دا ناں لالا اقبال۔ اج میں انہیں وچوں ہک شخصیت کوں سڈیندا پیاں مختصراً، سائیں لالا اقبال، آؤ ایہہ گالھ کریسو سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ وسیب یاترا دے ناں تے چلدا ہک کارواں، جیہڑا شعور دی آگاہی واسطے قریہ قریہ، شہر شہر گھمدا ہویا اج ظاہر پیر دی سرزمین دے اتے ہے۔ تساں انہاں کوں استقبال کیتے، انہاں دی پذیرائی کیتی ہے۔ دراصل ایہہ ساری گالھ کوں چا تے ایہہ لوگ سفر کریندے پن۔ ساڈے نال ظہور دھریجہ صاحب ہن۔ پوری زندگی تہاڈی شناخت، تہاڈے سیاسی، سماجی، علمی، ادبی، تہذیبی، ثقافتی، لسانی، جغرافیائی حقوق واسطے انہاں نے وقف کر دتی ہے۔ ایویں فی زمانہ رانا فراز نون صاحب میدان عمل دے وچ ہن۔ اپنے وسائل، اپنے وقت کوں بھا لا تے، اپنے زر کوں بھا لا تے، ایڈیاں وڈیاں وڈیاں گاڈیاں جیہڑیاں ہن، او ہیں تحریک دے واسطے بھجا بھجا تے اور گھر گھر ونج تے پیغام ڈیندے پن کہ ستے لوکو ہن تاں جاگو، باندر جھوک اجاڑی ویندے۔ ایہہ سفر جیہڑا ہے، ایہہ یاترا جیہڑی ہے، صرف تہاکوں بیدار کرن واسطے ہے۔ باقی تساں سمجھدے ہو کہ شاید پورے خطے دے اندر رانا فراز نون صاحب یا شاہنواز خان مشوری صاحب ہن یا باقی والے دوست جیہڑے نال نال سفر کریندے پن، ایہہ لوگ تہاڈے کولوں ووٹ منگن واسطے امسن یا الیکشن لڑسن اتھیں تہاڈے کول آ تے، ایسی کوئی گل کائنی۔ ایہہ صرف مطلب ہے پورے خطے دے 8 کروڑ لوگاں دی شناخت تے انہاں دی حقوق دی جنگ لڑدے پن۔ اور ایہہ تہاڈا حق بندے۔ ایں ویلے اساڈی شاعری جیہڑی ایندے توں پہلے ہوندی ہئی، کیونکہ میں ہک عرصہ دراز توں ایں تحریک دے نال وابستہ ہاں، او محبت، الفت تے پیار پریت تے مشتمل ہوندی ہئی۔ کول ونجلی ہوندی ہئی، محبوبہ دی زلف ہوندی ہئی، اساں چندر تروڑ امدے ہاسے، اوندے واسطے تارے تروڑ امدے ہاسے۔ ہن میں محسوس کرینداں کہ ساڈی شاعری دا انداز وی بدل گئے۔ اج ساڈا شاعر جیہڑا ہے، محبوب دی زلف دا اسیر نہیں رہ گیا، بلکہ او اپنی قوم دی محرومیاں دی، اوندے حقوق دی، اوندے تھیون والے استحصال دی۔ سرائیکستان، سرائیکستان۔ سرائیکستان، سرائیکستان۔ او ساڈے محرومیں دا ذکر کھڑا کریندے شاعر جیہڑا ہے، اج اوندے قلم دے وچوں محبوبہ دا ذکر نہیں امدا۔ اج اوندے شاعر دے وچوں خطے دے ڈکھ امدن، درد امدن، اوندے آلام امدن، اوندے مسائل امدن اوندے قلم دے وچ۔ ایویں پورے رستے دے وچ اساکوں ایہو جہی شاعری جیہڑی ہے او سنن کوں ملی ہے۔ مخمور قلندری جیہاں انقلابی شاعر جیہڑا ہے ڈیرہ اسماعیل خان دے نال بلانگ کریندے، او وی ساڈے نال ہے۔ اور جیویں ناں قلندری ہے، ایویں قلندری ہے، کتھوں نہ کتھوں کوئی کہیں قلندر، اوں قلندر دے در توں کوئی نہ کوئی چونڈھی ضرور لگی ہے، کیونکہ ایندے انداز اطوار جیہڑے ہن، اور ایسا نکیلا شاعر ہے کہ بھئی میں نہیں آکھیندا کہ بھئی ایہہ شاعر ہے، ایہہ شاعری نہیں کریندا۔ ایندے کول کوئی حال حوال ہے، خدا جانے کیندے نال مخاطب ہے۔ او مخاطب دا حال حوال جیہڑا ہے، آ تے او لوگاں کوں سنیندے، لوگ سمجھدے کہ شاید ایہہ مخمور قلندری جیہڑا ہے شاعری کریندا کھڑے۔ میں نہیں سمجھدا کہ مخمور نے کتھیں شاعری کیتی ہے۔ ایہہ اپنے مخاطب دے نال شاید جیہڑا حال حوال ونڈیندے، او ولا مخلوق کوں آ تے دسیندے کہ یار میرا حال حوال جیہڑا ہے۔ ہاں، اپنے ڈکھ وی بیان کریندے، ہیں وسوں دے ڈکھ وی بیان کریندے، کیونکہ او وی ایں ڈیرہ اسماعیل خان تے ٹانک جیہڑا ہے، او سرائیکی خطے دی شاہ رگ ہن۔ ایویں مطلب ہے کہ مخمور قلندری دا والد اپنے والد دے قتل سمیت انہیں سینکڑوں قتل جیہڑے ہن اپنے اکھیں دے نال ڈٹھے ہن، وسیب واسیاں دے، خاص کر ڈیرہ اسماعیل تے ٹانک دے اندر سرائیکیاں دا قتل عام جیہڑا ہے، او اپنے اکھیں دے نال ڈٹھے۔ قبرستان شہداء دے اتھاں اگر آباد ہن، اوہو درد، اوہو کرب جیہڑا ہے گھن تے او گلی گلی، قریہ قریہ سفر کریندا ودے۔ او آکھیندے کہ جو ساڈے نال بیتی ہے، وسیب واسیو، تہاڈے نال او نہ بیتے، اوں وقت توں پہلے جیہڑا ہے بیدار تھی ونجو، کھڑے تھی ونجو اپنے حقوق واسطے تساں۔ بوٹاں ہیٹھ لتاڑیا ساکوں، بوٹاں ہیٹھ لتاڑیا ساکوں، تھل چترانگ نظردے، ہن تاں روہی وچ ہر پاسوں مشکی نانگ نظردے۔ ساڈی سید دی ہر چٹھی اخلاق اڈاہوں آوے، ہن تاں شہر لاہور اساکوں کوفے وانگ نظردے۔ والسلام ورحمۃ اللہ۔ تخت لاہور، تخت پشور۔ ڈوہیں چور، ڈوہیں چور۔ تخت لاہور، تخت پشور۔ ڈوہیں چور۔ نعرۂ سرائیکی۔ جیوے۔ زندہ باد۔ ہن بلا تاخیر میں جیہڑی شخصیت کوں سڈیساں، اوندا تعارف لالا اقبال کرا چکن، کہیں تعارف دے محتاج نہیں۔ سئیں ظہور دھریجہ صاحب اوسن، تہاڈے نال گالھ کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہوں مہربانی سئیں عنایت اللہ مشرقی صاحب۔ میں سب توں پہلے تاں اپنے چھوٹے بھرا، اپنے پیارے بھرا سئیں حاجی نعیم ایاز گھلیجہ سئیں کوں مبارکباد ڈیساں۔ جو وی ساہ دا سانگا جوڑے، جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھاویں شہ رگ، اونکوں عید مبارک۔ نعیم سئیں، اے سوہنا کٹھ کرن دے تہاکوں ڈھیر ساریاں مبارکاں تھیون۔ لالا اقبال خان بلوچ اتنا خوبصورت خطاب کیتے اور سئیں مخمور قلندری سئیں، اساڈا فخر، اساڈے وسیب دا فخر، سرائیکستان دا فخر، پاکستان دا فخر۔ اور ایہو جہے لوگ تاں روز روز نہیں، صدیاں بعد پیدا تھیندن۔ میڈا دیرہ اسماعیل خان نال بہوں تعلق ہے۔ میں 2007 وچ اتھوں اخبار وی شروع کیتا دیرہ اسماعیل خان دے وچوں، اور اوں جیہڑا پرویز مشرف دا دور ہے، ہوں ویلے دیرہ اسماعیل خان دے وچ رات ڈینہہ بمبارمنٹ تھیندی ہئی۔ اساں ہوں بمباری دے دوران، ہوں کرفیو دے دوران سرائیکستان دے جلسے وی کریندے ہاسے تے سرائیکستان دی گالھ وی کریندے ہاسے۔ اوں دیرہ اسماعیل خان دے ڈکھ کوں جیویں لالا اقبال خان سئیں ڈسیندے پن، کون سمجھ سکدے کہ ہناں بے رحم تے بے درد لوگیں اج دا نہیں، محمود غزنوی دے دور توں گھن تے اساڈا دیرہ جات حملہ آوریں دی زد اچ ہے۔ جرم کیا ہے کہ اے رجی کجی دھرتی ہے، اے دریاویں دی سرزمین ہے، اتھاں خوراک، اناج، کہیں شے دی کمی کائنی۔ اور جیہڑے پہاڑیں تے رہندے ہن، بھاویں غزنی رہندن، بھاویں کابل رہندن، بھاویں قندھار رہندن، او لینڈ لیس ہن، انہاں کنے دھرتی کینی، انہاں کنے اناج کینی، دانا کینی، لٹن آندے ہن۔ اور او 1000 سال پہلے والی لٹ مار اج وی جاری ہے۔ مذہب دے صرف لبادے اوڑھے ویندن۔ اور ہنیں دا جیہڑا منشور ہے، صرف لٹ مار ہے۔ اتنے بے رحم لوگ۔ میکوں تاں دیرہ اسماعیل خان ڈسیندے ہن کہ پنجابی وی کوئی گھٹ ظالم کینی، تخت لاہور وی کوئی گھٹ ظالم کینی، لیکن خدا تہاڈا ایہو جیہڑے افغانستان جیہے بے رحم لوگیں دے نال پالا نہ پاوے کہ اتھاں بم دھماکہ کریندن، بندے شہید تھی ویندن، بندے زخمی تھی ویندن، زخمی ہسپتال پجدن، ہسپتال ونج تے بم دھماکہ کر ڈیندن۔ اتھاں بئے بندے شہید تھیندن، بئے بندے زخمی تھیندن، بئے جیہاڑے شہداء دا جنازہ ہے، ولا ہوں جنازے چ ونج تے بم مار ڈیندن۔ اے کوئی کائنات دا معمولی واقعہ نہیں، اے دیرہ اسماعیل خان دا واقعہ ہے، اے میڈے وطن دا واقعہ ہے، میڈی سرزمین دا واقعہ ہے، میڈے بھراویں دا واقعہ ہے۔ تاں ساکوں قوم بنن دی ضرورت ہے۔ اساں 50 سال پہلے، 40 سال پہلے سفر شروع کیتے۔ اساں اگر بال کنوں شروع کروں ہا، جیہڑا بال جاوے، ہوں کوں دان وی سرائیکی دا ڈیوں، ہوندے کن دے وچ بانگ وی ڈیوں، سرائیکی بانگ وی ڈیوں، ولا ہوں کوں اپنی دھرتی نال، اپنی مٹی نال، اپنے وسیب نال محبت کرن سکھا ڈیوں۔ اگر اساں ایویں کروں ہا تاں اج ساکوں گھر گھر جاگ سرائیکی جاگ دا نعرہ کائنا لاونا پوے ہا۔ اساں جاگ سرائیکی آکھ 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 تھک گیوں، قوم ستی پئی ہے۔ اوندی وجہ ہے کہ اساں قوم بنائی وی نہیں حالی۔ اساں اپنے بال کوں ڈسے ہی کینی۔ قوم بناون دی ضرورت ہے۔ اساں ہن جیہڑا سرائیکستان رابطہ مہم، ایہہ او کم ہے جیہڑا جی ایم سید کیتا۔ جی ایم سید گھوڑی چھکیندا ہئی، بندے نال کریندا ہئی، آؤ اسیں گوٹھ جلدے سے، گفتو تھیندوں۔ ایویں ٹردا رہندا ہئی، ٹردا رہندا ہئی، گال پجیندا رہندا ہئی، اوں قوم بنا دتی، سندھی قوم۔ اج انہاں کولوں پچھو، اساں کوں ہن وی بال توں کم شروع کرنا پوسے۔ اساں کوں سرائیکی تحریک دے نوجوان تیار کرنے پوسن۔ ول اساں کوں ہوندا شعور ڈیونا پوسے۔ نواز شریف ہک واری آکھے، "جاگ پنجابی جاگ"، اونکوں دوجھی واری آکھن دی ضرورت کینی پئی۔ ہن وی جیہڑا جتھاں بیٹھے او ہوندا ہے، او ہوندا ووٹ ہے۔ ہونکوں اوں کنے آونا کونی پوندا۔ اتھوں جیہڑے وی نون لیگ آلیاں کوں ووٹ ملدن، تہاڈے ساڈے تاں ایویں مقصد ہے کہ ووٹ بے مل ہن، لیکن انہیں دے نظرے تے ویندن۔ اگر اساں قوم نہ بنیسوں، قوم نہ بنسوں، ساڈا کجھ نہیں رہنا۔ اتھاں افسر بن تے آندن، او ہیں بال کوں زیادہ سوہنے۔ اے ڈی سی نہیں بن سکدا، اے کمشنر نہیں بن سکدا، اے ڈی پی او نہیں بن سکدا، اے فوج جنرل کرنل نہیں بن سکدا۔ اساڈے بال غلام رہن واسطے پیدا تھن؟ ہیں ساری گال کوں سوچنا ہے۔ ہک ہک گھر وچ پنج پنج نوجوان بے روزگار کھڑن۔ 50 لکھ بندہ کراچی دے وچ، جتھاں کجھ وی نہیں تھیندا، ساڈیاں عورتاں پوچے کھڑے مریندن، ساڈے نوجوان رلدے کھڑن۔ بھئی، جیندے گھر دے وچ اتنا دانا ہے کہ اے صرف سٹور ہی نہیں ڈے سکدے۔ ساڈے جتنے وی گدام ہن، او پدھریں دے اتے ہن۔ اے کنک سانبھ ہی نہیں سکدے۔ نند نہ ماویم کھیر، مولا ماڑ وسایا۔ ہیں دھرتی دے اتے کیہڑی شے دی کمی ہے؟ اللہ سائیں بہشت دا اپنے قرآن مجید وچ ہک نقشہ دکھائے، جنات تجری من تحتها الانہار۔ جیہڑی بہشت ہے، اتھاں نہراں ہوسن، اتھاں باغات ہوسن، اتھاں پھل ہوسن، فروٹ ہوسن، اناج ہوسن۔ ڈسو، اے سارا سرائیکستان بہشت ہے یا کینی؟ کیہڑی شے دی کمی ہے؟ اساں کوں اپنی دھرتی نال، اپنی مٹی نال، اپنے وسیب نال محبت کرن دی ضرورت ہے۔ اساں کوں ٹھگو پیر کنوں بچنا ہے، مکری ملاں کنوں بچنا ہے، ظالم جگیردار کنوں بچنا ہے۔ انہاں ساکوں بر کیتے۔ اساں قیدی تخت لاہور دے نہیں، ساکوں اپنے گھانے وات ڈتے۔ لاہور کیا ہے؟ لاہور تاں چور ہے۔ پشور کیا ہے؟ پشور چور ہے۔ چور واسطے کوئی لمبی لڑائی دی ضرورت کینی، ہوندے واسطے صرف چور چور کرو تاں ایہا آواز ہی کافی ہے۔ تاں ہن جیہڑا سرائیکستان رابطہ مہم ہے، اے چور چور کرن دی ضرورت ہے۔ اپنے بالیں کوں اپنی دھرتی نال، اپنی مٹی نال، اپنے وسیب نال محبت کراون دی ضرورت ہے اور قوم بنن دی ضرورت ہے، قوم بناون دی ضرورت ہے۔ اور انشاءاللہ تعالیٰ ایندے نال ہی اساں اپنی منزل پیسوں۔ آون والا وقت میرے نوجوان دا ہے۔ ہن تھی فریدا شاد ول، ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واہسی ہک منی۔ بہوں مہربانی۔ شکریہ سئیں دھریجہ صاحب۔ دوستو، اے پتہ نہیں نعیم خان دی محبت ہے یا رانا صاحب نال یا علاقے دی انج چھک ہے کہ پورے وسیب یاترا وچ اتنا ٹائم اور اتنا تقریراں کتھائیں نہیں تھیاں۔ ساڈے کولوں اتنی ٹائم دی قلت ہوندی ہئی کہ اج اتھاں گر سارے قائدین اور شعراء حضرات اپنی گال کریندے پئین۔ بالکل صحیح، انہاں دی محبت ہے۔ میں ہن گزارش کریساں، ڈیرہ اسماعیل خان ٹانک توں آئے ہوئے ساڈے قلندر شاعر سئیں مخمور قلندری اوسن، تہاڈے نال گالھیں کریسن۔ بہوں مہربانی سئیں، بہوں محبت، محبتاں تہاڈیاں۔ گال اے سئیں کہ کتھائیں، جیویں سئیں ہونی گال کریندے پئین کہ کتھائیں گودے دا ڈر ہے، کتھائیں تخت پشور دا ظلم ہے، کتھائیں تخت لاہور دا ڈر ہے۔ اساں اپنے اندروں اے نکے نکے ڈر جیہڑے ساڈے چھوٹے لا کول ساڈے دماغ وچ بلہے گئن، اے کڈھنے ہن۔ جیویں مثال طور تے کہ بھئی یار، کالی بلی ٹپ پوے تاں گھر دو ولے ونجو۔ ایندے کول علاوہ مطلب ہے، ایں رستے تے نہ ونج یا او نہ کر، یا اے مختلف قسم دے ڈر ہن جیہڑے ساڈے اندر بلہے گئن۔ اساں اوں ایویں گودے دے ہک ڈر ہے، جے تک اوندا مطلب ہے او ڈر ساڈے اندر کھڑا ہے، اساں کجھ ہی نہیں سے کر سکدے۔ اساں اوندے مطلب ہے ہن او اپنے اندروں او ڈر کڈھوں، بھئی یار، اساڈے آلی کار ہے او وی، او ساڈے کول ہلکا ہے، بلکہ ساڈے آلی کار ہی نہیں، او ساڈے کول ہلکا ہے۔ او ساڈا حق کھاندا کھڑا ہے۔ اساں اپنا حق، جیہڑا بندہ اپنا حق نہیں منگ سکدا، جیہڑا بندہ اپنی گال نہیں کر سکدا، اوندے تے جیون دا کوئی فائدہ ہی کونی۔ اساں اپنا حق منگوں، اپنی گال کروں۔ میرا تعلق ڈیرہ اسماعیل خان تے ٹانک نال ہے۔ ٹانک ساڈے ڈیرہ اسماعیل خان دا دل ہے۔ ٹانک او ضلع ہے جیہڑا سرائیکستان دا پہلا پہلا ضلع ہے، جتھوں سرائیکستان شروع تھیندا ہے۔ سرائیکستان دا اوکوں سر آکھسوں اساں، سرائیکستان دا مکھ پن ہے۔ اچھا، اتھاں مطلب ہے تخت پشور دے ظلم ہن، اتھاں تخت لاہور دے ظلم ہن۔ اساں جیندے زد اچ آئے ہوں، ساکوں مطلب ہے لتاڑا ہے۔ اساں ہن آپ اپنا بادشاہ، اپنے قصے دے بادشاہ اساں آپ بنوں۔ اساں اوکوں ہٹاؤں جیہڑا ساڈے ڈکھ ہی نہیں سندا۔ ساڈے پاسے جیہڑا MNA، MPA بندا ہے، او ونج کے اسلام آباد بہہ ویندا ہے۔ ولا وسیب دا حال ہی نہیں چاہندا۔ اگوں اتھاں قتل و غارت تھیندی پئی ہے، اتھاں لوک، ساڈے پاسے امن جیہڑی شے ہے نا، او ہک قتل کول دوجے قتل دے درمیانی فاصلہ ہے۔ ایہو کجھ امن ہے ساڈے پاسے۔ مطلب ہے، اساں اپنی وسوں بچاونی ہے، اساں اپنا کوئی سرائیکی کینڈیڈیٹ جیہڑا مطلب ہے، اوں بندے کوں کیوں نہ چنوں یار، جیہڑا ساڈے وچوں ہے، جیہڑا ساڈے آلی کار ہے، جیہڑا ساڈی گال سندا ہے، جیہڑا ساڈے نال ٹردا ہے، جیہڑا ساڈے نال کھیڈدا ہے، جیہڑا ساڈے گراؤنڈ تے آندا ہے، جیہڑا ساڈے مطلب ہے بالاں نال پیار کریندا ہے، جیہڑا ساڈے وسیب اپنا وسیب سمجھیندا ہے، اساں اوندے نال ٹروں۔ مختلف قسم دے لوگاں آن کے مطلب ایں وسیب کوں لٹا ہے۔ جیویں سئیں ہونی آہدے پین جو مختلف قسم دے حملہ آور ہے، آڑے بڑے، انوں آڑا ہے، انوں آڑا ہے، آڑا رستے کوں آہدن۔ اے رستے سارے اساں وی لتڑیندے رہے، اساں ہن نہیں لتڑیجنا، ہن 21ویں صدی ہے۔ ہن اساں ہن اپنا وجود منواونا ہے۔ اور الحمدللہ کہ اے گال بہوں، جیہڑی گال تھوڑی تھوڑی ٹردی ٹردی، تھوڑا تھوڑا اساں اپنے حصے دا کم کرنا ہے۔ اساں کہیں دو نہیں دیکھنا کون کے کریندا ودا ہے یا کے آہدا ودا ہے۔ اساں سارے، اساں پنجابی نال محبت کرنی ہے، اساں پٹھان نال محبت کرنی ہے، اساڈے وسیب وچ جیہڑا جیہڑا بندہ ہے، اساں اوندے نال محبت کرنی ہے، اوکوں اپنا کرنا ہے۔ اوندے نال نفرت نہیں کرنی، بھئی یار، اے پنجابی ہے، اے پٹھان ہے، اے او، ایندے نال اساں نفرتاں کھنڈاونے نہیں، اساں انہاں کوں اپنا کرنا ہے۔ کل کول مطلب ہے، کیونکہ اتنا جتنا ساڈا اے وسیب ہے، جیہڑے اتھاں ہی وسیب وچ راہندے پین، جیہڑی زبان نال، جیہڑے مذہب نال او تعلق رکھین، او عیسائی ہے، او سکھ ہے، او مطلب ہے، جیہڑے مذہب نال مسلمان ہے، او جیہڑے مذہب نال تعلق رکھیندا ہے، اوندی دھرتی ہے۔ جیہڑا 100 سال کول زیادہ اتھاں، 50 سال کول زیادہ ہک نسل جیندی اتھاں مطلب ہے او تھی گئی، پروان چڑھ گئی، آون والی نسل دا ایہو جا ہے۔ انہاں اتھے ہی راہونا ہے، اساں اتھے ہی راہونا ہے، ساریاں اتھے ہی راہونا ہے، تے اساں آپ اپنا مل کے وسیب بچاؤں۔ اساں اپنیاں نسلاں کوں، اپنیاں فصلاں کوں بچاؤں۔ اتھاں کپاہ تھیندی ہے، انہاں لوکاں دے کپڑے کونی ہوندے، پھٹے ہوئے کپڑے ہوندے نے۔ تے ایندا مطلب ہے کہ کتھائیں نہ کتھائیں تاں کوئی جیہڑا ہے نا ساکوں کھاندا کھڑا ہے۔ اساں اوکوں گول گھدا ہے، ہن اوندے کول بچنا ہے، بس ایہو کجھ کم ہے سئیں۔ بہوں مہربانی۔ اچھا سئیں، ہک نظم ہے بزرگاں دے حضور ہے۔ کہ ہائے ہائے او ویلے نہیں بھلدے، جڈاں تھگڑیاں بدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے، جڈاں تھگڑیاں بدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جڈاں پہلی واری وستی وچ بس ہارن آن وگایا ہا، اوں ساڈا مال ڈرایا ہا۔ جڈاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ڈیون، پچھ پٹ کے انت اڈا ڈیون۔ اور ہائے ہائے او ویلے نہیں بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں گال تے رولے ہوندے ہن، جڈاں سکھنے چولے ہوندے ہن۔ ہائے ہائے او ویلے، مہربانی۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں گال تے رولے ہوندے ہن، جڈاں سکھنے چولے ہوندے ہن، جڈاں ہین خزانے پلوں وچ۔ ماء دی چنی دے گنڈھ۔ جݙاں ہین خزانے پلوں وچ، او لک چھپ، لک چھپ کھیݙدے ہوئیں، کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ جݙاں پوہ دیاں لسیاں کھمݨی وچ، لالا جی، جݙاں پوہ دیاں لسیاں کھمݨی وچ کوئی پینگھ فلک تائیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تائیں ویندی ہئی۔ جݙاں پوہ دیاں لسیاں کھمݨی وچ کوئی پینگھ فلک تائیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تائیں ویندی ہئی۔ اور رات دی ماء دے ݙر کولوں، ایہ ݙر ہے نا سئیں، ایہ ݙر ساݙے اندر کھڑن، ایہ کڈھݨن۔ اور رات دی ماء دے ݙر کولوں ساݙا شام توں پہلے سم ونڄݨا۔ ہائے ہائے، او ویلے نہیں بھلدے، او ویلے کیویں بھل سکدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ ہائے ہائے، او ویلے نہیں بھلدے، او ویلے کیویں بھل سکدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن۔ میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن، تیݙے ݙو پڑیاں میں ہالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔ اور بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی۔ مخفی صاحب، بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳل انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں چ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں چ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن۔ ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں چ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن، جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی تے بوہڑ ہوندی ہئی، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جاہ تے بوہڑ ہوندی ہئی، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی واندا راہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی واندا راہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ زندہ باد۔ زندہ باد۔ جی، سر۔ زندہ باد۔ ہݨ بلا تاخیر میں اڄ دے میزبان سائیں نعیم ایاز گھلیجہ صاحب کوں دعوت ݙیساں، اپݨی ڳالھ کریسن۔ سائیں نعیم ایاز گھلیجہ صاحب۔ انہیں آکھیا میں ڳالھ کروں۔ اچھا، نعیم خان بعد اچ ڳالھ کریسن سائیں۔ اساکوں سدھ ہے جو اے الیسن تے نال سانجھا شعور کھلسی۔ توڑیں جو کلیاں تے شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ سائیں رانا محمد فراز نون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظاہر پیر سرزمین دے سجاگ دھرتی واساں دے نام کہ اس توں پہلے جو مخلص ایویں تھی ونجے، ساکوں منن توں انکار کیتا ونجے، سیت ساری ساݙے سر توں گھولی ونجے۔ کیونکہ شاعراں دی بزم وچ بیٹھے ہیں تے شعر نال آغاز نہ کروں تے ڳالھ بݨدی نہیں۔ ساکوں منن توں انکار کیتا ونجے، سیت ساری ساݙے سر توں گھولی ونجے۔ نکتے نکتے کوں تولن تعصب دے وچ، ساݙی ٻولی زمانے تے رولی ونجے۔ ورقہ ورقہ کتابیں دا کیتا ونجے، ہر لکھاری دی تحریر تولی ونجے۔ ساݙی ٻولی دا خانہ وی خالی ہووے۔ جیڑھی مردم شماری تھئی ہئی، ساݙا خانہ خالی کر ݙتا نے۔ ساݙی ٻولی دا خانہ وی خالی ہووے، ڳالھ ایوان اچ ساݙی نہ چولی۔ اس توں پہلے جو مخلص ایویں تھی ونجے، سیت سانگے سنبھل کجھ اڳونہاں کرو، حاکمیں دی حقیقت سنڄاݨن کیتے ہتھ کوں دھاڑل دی ڳچی دا سونہاں کرو۔ اڄ دے ساݙے انتہائی قابل صد احترام مہمان سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے وائس پریزیڈنٹ صوبائی نعیم ایاز گھلیجہ صاحب دے اساں تھورائت ہیں، کیونکہ عین ٹائم تے انہاں کوں اطلاع ݙتی ہے، کیونکہ رات ٹائم بݨا ہئی کہ اساں رحیم یار خان آسوں، لیکن تاخیر اتنی تھی ڳئی کہ وقت دے دامن وچ لمحات گھٹ تھیندے تھیندے آخر دامن ہی تار تار تھی گیا۔ تے رات دے 1 وجے تک ایہہ انتظار وچ رہے تے 1:15 وجے میں انہاں کول معذرت کر کیتی۔ انہاں آکھیا، سئیں، اساں تاں اتھے سارا ارینج کیتا ہویا ہئی۔ میں کہیا، سئیں، تہاڈا ارینج تھیا، سوا تھی گیا۔ اساں ہن تہاکوں دعا ڈے سکدے ہیں، تہاڈے کول کھا کجھ نہیں سکدے، کیونکہ حالی کٹپال صاحب ناراض بیٹھن بھئی میرا کھانا اوویں پئے۔ ایہہ دوستاں دا، ایہہ دھرتی واساں دا خلوص ہے، پیار ہے۔ اج والے فوراً پہنچن۔ بہرحال، ٹائم شیڈول ہر پاسے ڈسٹرب ہن، لیکن ول وی دوستاں دی محبت ہے۔ گھلیجہ صاحب ہمیشہ اپنے دوستاں کوں مہمان نوازی وچ ویلکم کیتے، کوئی کمی نہیں چھوڑی۔ گال اوہ ہے جیہڑی دوست کر گئے ہن، بس اوکوں دو لفظاں وچ میں اگوں ودھا کے اجازت چاہساں، کیونکہ اگوں دا وی سفر کرنا ہے۔ اور میں آہدا ہوناں کہ نہ کہیں فرعون کو سجدہ، نہ ظلمت تے صبر کرنے، قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرنے۔ اساں منصور تے سقراط دے رستے دے پاندھی ہیں، کوئی ٹرسی ساڈے نال؟ سفر ہک پر خطر کرنے۔ قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرنے۔ ایہہ شعر سنن توں پہلے گھلیجہ صاحب آکھیا سی، میں تیرے نال چلساں۔ کوٹ مٹھن حاضری میں وی رلے ڈیساں۔ اوئیں ایہہ نظریاتی طور تے ہم سفر ہن ساڈے۔ دوستو، جیویں کہ دوستاں ڈسا کہ اس سرائیکستان رابطہ مہم، جیویں کہ ناں ہے، رابطے کوں ودھاون، یاد دہانی، ناک ناک، کیونکہ کرونا دی وجہ توں کافی تھوڑے جیہے معاملات سست روی دا شکار تھئے ہن اور کجھ لوگاں تاثر گھنن شروع کر ڈتا ہے کہ شاید جیہڑا کہ حکومت لالی پاپ ڈتی کھڑی ہے سیکریٹریٹ دا، وسیب دے جیہڑے رہنما ہن، نمائندے ہن، اس تے مطمئن تھی گئے ہن۔ تے اساں آکھنا چاہنے نہیں، ساڈی جدوجہد مکمل آئینی خود مختار فیڈریٹنگ یونٹ، جیویں باقی چار صوبے ہن، اوویں مکمل آئینی صوبے تک جدوجہد جاری رہسی، اپنی شناخت تے حقوق دی بازیابی تک ساڈی جنگ جاری رہسی، کیونکہ ساڈا سلوگن ہے کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساڈی جاری رہسی، جے تک رات اندھاری رہسی، انشاءاللہ۔ اور اس سفر دے میں سمجھدا کہ جو دوست جتنا حصہ پا سکدے ہن، چاہے کوئی ساڈے نال 50 کلومیٹر ٹردا ہے، 100 کلومیٹر ٹردا ہے، دو قدم ٹردا ہے۔ اور میں جیویں آہدا ہوناں کہ قوم جاگی اگر دو قدم ٹر پئی، ساڈی دھائیں دا عرشوں جواب آ ویسی، رل کے سارے تساں سب کرو چا اگر، انقلاب آ ویسی، انقلاب آ ویسی۔ انقلاب تہاڈے دراں تے دستک ڈیون آیا ودا ہے، ظہور دھریجہ صاحب دی صورت وچ، عنایت اللہ مشرقی صاحب دی صورت وچ، اجمل میسن دی صورت وچ، لال اقبال دی صورت وچ، اور جتنے سارے عظیم شعراء بیٹھن، انہاں دی صورت وچ۔ اج ساکوں 72 گھنٹے تھیون آلے ہن، تریجھی ڈیہاڑ ختم تھیون آلی ہے اور ہر ایہہ کارواں جاری ہے۔ انہاں دوستاں دا واحد مقصد اپنے دوستاں کوں مل کے یاد دہانی کراونی ہے۔ اس مہم کوں اساں وسیب یاترا دا ناں ڈتا ہے کہ وسیب دی زیارت۔ یاترا دا مطلب ہے زیارت۔ ایہہ سنسکرت دا لفظ ہے، سنسکرت، سرائیکی، سندھی سب زباناں ہوندے چوں نکلیاں۔ اگر آکھا ونجے کہ اوہ مدر آف لینگویج ہے تے کوئی گال غلط نہ ہوسی۔ سنسکرت، کجھ دوست آہدن کہ سنسکرت کول ہی پہلے سرائیکی، بہرحال ہک بئے چوں نکلن۔ لہذا اساں دوستاں کول اج ایہہ گزارش کر کے ویندے پئے ہیں، جیویں دھریجہ صاحب آکھے کہ جس دل وچ ماں دھرتی دا درد ہے، رتی بھاویں شہ رگ، بس اوکوں عید مبارک۔ اپنا اس پیغام کوں اگاں پہنچاؤ، چراغ نال چراغ جلدا ہے۔ کم از کم اگر اپنے 24 گھنٹے وچ تساں 1 گھنٹہ وی اس تحریک کوں ڈے دو، ادھا گھنٹہ وی ڈیلی ڈے دو۔ اگر کوئی بہوں مجبور ہے دوست، سوشل میڈیا تے ہی کم کر لیندا ہے، کوئی ایہہ پیغام کوں اگاں پہنچیندا ہے، میں سمجھدا کہ اوہ وی رتی بھاویں شہ رگ چ آ ویسی، اوکوں وی اساں عید مبارک آکھن دے قابل تھی ویسوں۔ تے سردار نعیم ایاز گھلیجہ صاحب اگر ایہہ علم چائے، اتھوں دے جاگیردار گوداں دے نال بہوں اچھے تعلقات ہن۔ باوجود وی انہاں ایہہ جھنڈا چائے۔ اج جوان کوں آکھنے جھنڈا چا کھڑا، لکڑ وی تازی پٹوائی نے امب توں۔ ڈنڈا موٹا ایں پاروں ہے بھئی کتھائیں جھنڈے چوں ڈنڈا ہی کڈھ کے استعمال کر لیندن۔ باقی جیہڑا تساں دوستاں آکھیا کہ گھبرا ویندن، الحمدللہ میرا بھرا گھبراون والا کوئی نہیں، ایہہ مرد مجاہد ہے۔ ہاں، اگر تساں دوست یقین ڈیواؤ کہ تساں مونڈھے نال مونڈھا لا کے کھڑسو، تساں دوست یقین ڈیواؤ کہ اساں سردار نعیم دا مونڈھا بنسوں، ایندے ہم قدم چلسوں، میں رانا فراز نون تہاکوں خدا کوں گواہ بنا کے ذمہ داری ڈینا کہ کتھائیں تہاڈی کنڈ نہ لگن ڈیسی، کتھائیں تہاڈا سودا نہ کریسی۔ جیویں اس دھرتی دا سودا تھیندا پئے۔ یار، خدا دی قسم، ساکوں بڑا افسوس تھیندا ہے۔ اتنا وڈا ضلع، اتنے وڈے ضلع دا علاقہ ظاہر پیر، اور اوندے روڈاں دا ایہہ حال۔ ساڈی روہی ترسی مر گئی، دھریجہ صاحب، تیرے شہر فوارے، واہ تیرے بھائی چارے۔ جیہڑے اساں صوبے دی گال کروں تو لاہور والے آہدن، چھوڑیں جناب، یہ کیسی آپ تفریق کی باتیں کرتے ہیں، علیحدگی کی باتیں کرتے ہیں۔ آپ بھائی چارے کی بات کریں، مل کے رہنے کی بات کریں۔ بھلا ساکوں آکھنا پوندا ہے کہ ساڈی روہی ترسی رہ گئی، تیرے شہر گلی فوارے، واہ تیرے بھائی چارے۔ ایہہ بھائی چارہ ہے کہ تہاڈے اتھے کہ 300 ارب روپیہ ہک میٹرو ٹرین تے لگ ونجے، تہاڈے انڈر پاس، ڈیلی نویں ڈبل روڈ، رنگ روڈ کھرباں روپے چ بنے۔ لیکن اتھے ساڈے وسیب دے وچ کئی حادثات تھیندے پئین، جیویں مشوری صاحب آکھا، اتنا وڈا پاکستان دا سب توں مصروف روڈ ہے، لیکن سنگل روڈ ہے، روز بندے مردن، کہیں کوں پرواہ کوئی نہیں۔ اپر پنجاب دا کوئی لنک روڈ وی ہے تو اس توں ڈبل ہے۔ دوست کئی ویندے ہوسن، ڈیدھے ہوسن، کتنا فرق ہے۔ بس ساڈی ایہا دھاں فریاد ہے۔ بس شاکر آکھا ہے نا کہ ہن بس کر شاکر روون دی، تیری دھاڑ کوں سندا کوئی نہیں۔ ہر کوئی چمدا پھلاں کوں، ڈھٹھے پھل کوں چندا کوئی نہیں۔ لیکن اساں ہن دھاڑ پٹ توں وی اگاں ونجنا ہے۔ جیویں میں آکھیا کہ اساں ہن اپنے ہتھ کوں غاصب دے گریبان دا سوہاں کرنا ہے، دھاڑیل دے گریبان دا سوہاں کرنا ہے، اوندی گچی تک پہنچاونا ہے۔ جدن اساں انہاں کوں ایہہ یقین ڈیوا دتا کہ اساں اپنے حق واسطے ہتھ کھڑا کر سکدے ہیں۔ یار، اگر ڈی جی خان دا او ہک مزدور گھر دا بچہ سیف کمانڈو سردار دی گڈی روک سکدا ہے، پورا وسیب اوکوں ہیرو بنا سکدا ہے، تے تہاکوں کیوں اتنی جرات نہیں مل سکدی؟ تساں اس روڈ تے کھڑوو، میں تہاڈے نال کھڑداں۔ اتھوں لنگھدے ہوئے ایم این اے، ایم پی جیہڑے ووٹ کیتے نے، اوندی گڈی رکینے آں۔ اگر تہاکوں کوئی کھا گیا، میں ذمہ دار ہاں، سردار نعیم خان ذمہ دار ہے۔ کیویں نہیں بندا روڈ؟ تساں اج اعلان کرو، میں اپنا کارواں اتھاں ہی روک دینا۔ اعلان کرو، کل انہاں دے گھراں دا گھیراؤ کرنے ہیں۔ ہفتے تہاڈے روڈ دا اعلان نہ کرن تے میں مکالا کرویساں۔ تہاڈی غفلت ہے، تہاڈی کمی ہے۔ وزیر خزانے دا ساڈا۔ شاہ محمود قریشی ساکوں روز لارے دیندا کھڑا ہئی، کجھ ہی نہیں کریندا پیا۔ ہن وی چلو ڈرامہ کوڑا سچا کیتا نے۔ جیہڑی دیہاڑ ساڈے غیور نوجواناں اوندے گھر دا گھیراؤ کیتا ہے، 15 دیہاڑاں بعد انہاں سیکرٹریٹ کوڑا سچا ڈرامہ شروع کر دتا ہے۔ دیکھو، خواجہ فرید صاحب آکھا، اپنی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھانے۔ اج تخت لاہور دی غلامی دی انہاں تھاناں دی صورت وچ موجود ہے۔ اپنے حق واسطے آپ اٹھو۔ میں جالب دے شعر نال اجازت چاہساں کہ یار، ان چند مٹھی بھر لوگوں نے حق تم سے جینے کا چھینا ہے، خاک ایسے جینے پہ یہ بھی کوئی جینا ہے۔ کہ بے شعور بھی اب ہم کو بے شعور کہتے ہیں، سوچتا ہوں یہ ناداں کس خواب میں رہتے ہیں۔ پر ہے قصیدہ گو کب سے، فکر یہی جن کو کہ ہاتھ میں علم لے کے پھر نہ تم اٹھ سکو گے، نہ ہی اس دیس کی مٹی میں پھر تم مٹ سکو گے۔ ہے کب تلک یہ خاموشی، اے زندگی سے بیگانو، اے 6 کروڑ انسانو، اے 6 کروڑ انسانو۔ اج دے ہر نوجوان کنے ٹچ موبائل ہے، ہر نوجوان کنے ٹچ موبائل۔ اساں تہاڈی محبت پیار دا اے ڈیکھسوں جو اج اساڈے بھرا حصہ پاون اپنا، اساڈے جھوک ٹی وی کوں سبسکرائب کریں۔ ٹی وی دے علاوہ آپ چلاؤ۔ آپ چلاؤ، ڈیکھو تساں ہر چیز اوندے وچ، لائک کرو، تاکہ خبراں ملسن بس۔ ہر چیز ملسن۔ ہن نعیم ایاز گھلیجہ صاحب، اج دے میزبان سئیں، گال کریسن تہاڈے نال، سئیں نعیم ایاز گھلیجہ صاحب۔ بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پہلے تاں میں جناب قبلہ چیئرمین صاحب رانا فراز نون صاحب دا بے حد مشکور ہاں کہ او ایں وسیب یاترا دے جلوس دے نال اساڈے کنے تشریف گھن ہن۔ ہنیں دے نال آون والے انتہائی معزز مہمان، انتہائی معزز شعراء، انتہائی معزز اساڈے مہمانان گرامی، انہاں دی تشریف آوری دا بے حد شکریہ۔ اور میں دل دی گہرائی دے نال انہاں دا شکریہ ادا کرینداں کہ او اتنا طویل سفر دے بعد اساڈے کنے پہنچن۔ میں انہاں دا ولا وی ڈھیر سارا مشکور تے تھورائت ہاں۔ میں اپنی گال کوں اگی تے ٹریندے ہوئے مبارکباد ڈیساں ہی اپنے سارے وسیب کوں، ظاہر پیر کوں، اساڈے صوبہ سرائیکستان دے لوگوں کوں کہ اج اتنی طویل محنت مشقت دے بعد، طویل سفر دے بعد اج ہک جلوس دی شکل اچ، ریلی دی شکل اچ ملتان توں اساڈے کجھ ہیرو نکلے نیں سفر واسطے، اور اے میسج چا تے، اے پیغام چا تے ہک ہک گھر تک پہنچدے پن کہ اے صوبہ سرائیکستان اساڈا حق ہے، اساڈا حقوق ہے، اساڈے بچیں دا مستقبل ہے۔ اساڈے بچیں دا مستقبل ہے۔ اور در در دی کونڈی کھڑکیندے ودن کہ جاگو، خدا دا واسطہ، اگے بڑی دیر تھی گئی ہے، بی there نہ تھی ونجے۔ جیہڑے حقوق کنوں اساں محروم رہ گئے سے، اج اساڈے جتنا بزرگ سفید ڈاڑھی نال ہن، جیہڑے بزرگ اساڈے چلے گئے نیں دنیا توں، محروم تھی گئے نیں حقوق توں، آون والیاں ساڈیاں نسلاں ایں کنوں محروم نہ تھی گئے۔ ہیں سفر کوں گھن تے ٹرن والے اساڈے ہیرو، میں انہاں سارے کوں والی مبارکباد ڈیساں اور انہاں دا شکریہ ادا کریساں اور مشکور سے اساں سارے۔ اور اساڈے کنے آون والے جی مہمان ہے وے، اساں ظاہر پیر والے سارے تساڈے بے حد مشکور سے کہ تساں اساڈے کنے اے پیغام گھن تے آئے ہو کہ جاگو اور ایں سرائیکی صوبے واسطے اپنی اولاد کوں، اپنی نسل دے اندر اے پیغام پجو، اوندے خون دے اندر ایں گال کوں پجو کہ آون والا کل انشاءاللہ اللہ دے حکم نال او ڈینہہ دور کائنی انشاءاللہ کہ آپاں کوں جلد انشاءاللہ صوبہ سرائیکستان، سرائیکستان۔ تیری شان، میری شان۔ سرائیکستان، سرائیکستان۔ بہرحال، ہیندے نال میکوں اج ہک بیا وی بے حد رنج تھیا کھڑے کہ میں تساڈی او عزت نہیں کر سگیا جیندے تساں حقدار ہے۔ سچی گال ہے، واللہ ہے، دلوں میں رنج تھیا کھڑاں۔ میرا شوق، میرا ذوق کجھ بیا ہا۔ میرا اللہ جاندے کہ میں چاہندا ہاں کہ تساں کوں بڑے شایان شان اتھوں چوک توں گھن آواں ہک ریلی دی شکل وچ، لیکن اے ہے کہ کتھوں میں، اے میرے نال جتنا نوجوان کھڑن، اے گواہ ہن کہ پچھلے 3 ڈینہہ توں انہاں دے نال سارے نال رابطے چ ہاں کہ بھئی آپاں کنے آمدے پن، سویرے 10 وجے پہنچن، سویرے 10 وجے پہنچن، تساں سارے آ ونجو۔ ہنے 10 وجے سارے the phone ہے، سئیں کیجلے آونا ہے؟ میں کہ یار ایویں گھنٹے تک ڈسینداں۔ ول ہے فون، میں کہ 12 وجے۔ ول کریندے میرے کنے اتھاں ادھا گھنٹہ پہلے میرے کوں ڈسے نے کہ اساں ایویں ادھے گھنٹے پہنچدے پئے سے۔ بہرحال، والی میں تساڈا بے حد مشکور ہاں، تساں تشریف گھن آئے ہو ساڈے کنے، اساکوں ہک کمال the message ڈے گیو، اساڈی خیر خواہی کرن آئے ہو، اساڈی بھلائی کرن آئے ہو، اساں سارے وسیب والیاں کوں یاد دہانی کرائے ہو، کیونکہ اساں تاں بھلے ہوئے سے کہ بھئی اساڈا ہک ملک ہے، اساڈا ہک صوبہ ہے، اساڈا اپنا وطن ہے، اساڈا اپنا وسیب ہے، اساڈے اپنے حقوق ہن۔ اساں او اصل بھلے ہوئے سے۔ بہرحال، اللہ تساں سارے کوں سلامت رکھے۔ بے حد شکریہ تساں سارے۔ سردار صاحب دے پروگرام وی ڈٹھے ہوئے نیں، انہاں دیاں محبتاں وی ڈٹھیاں ہوئیاں۔ جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور ایں ٹائم اساں موجود ہیں ظاہر پیر دے علاقے دے، وسیب یاترا دے حوالے دے نال، آگاہی مہم دے حوالے دے نال، اور جھوک ٹی وی لمحہ بہ لمحہ تہاکوں تمام خبر ڈیندا پیا ہے کہ اساں کتھاں کتھاں ویندے پئے ہیں۔ اتھاں تمام مناظر اساں تہاکوں لائیو ڈکھینے ہیں، تمام لوگاں دی محبت ڈکھینے ہیں اور انہاں لوگاں دی محبت دے نال نال جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ ناظرین، اساں تہاکوں لمحہ بہ لمحہ ایویں اپنی خبر ڈکھیندے رہسوں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی کوں لائک کریسو، کمنٹس کریسو۔ تہاڈا اپنا چینل ہے۔ آگاہی مہم یعنی کہ وسیب یاترا دے حوالے دے نال اساں تہاکوں پیغام ڈیندے رہسوں۔